آب نصيب ڪري، زمزم جو پاڻي نصيب ڪري، عرفات جو ميدان نصيب ڪري، محمد جي روضي تي حاضر عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو، مان ڏسان ٿو ڪٽڙو ڪاٽرا هت عاشق رسولن جو مرڪز آ، زور سان. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهي فيقول الله تعالي تقدم يا رسول الله عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ هڪڙا هٿ توهان جا. الله جي هٿن کي اٿرنگي کان بچاء. ايڏي وڏي دعا ڪئي ته مان ڦاٽائي وارو پنجين هزارين کان ٿو بچان. تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله ڪما صليت علي ابراهيم. بيٽا هي ڇا ٿو چئي؟ اول نانء الله جو. قرآن چئي ٿو پهريون نمبر الله، صحابه جو پهريون نمبر الله، مٺي محمد جو پهريون نمبر الله، منهنجي مولا علي چيو پهريون نمبر الله، منهنجي پيران پير جو پهريون نمبر الله. بچائي به ائين ٿو چئي اول نانء الله جو. مان آيو ئي لطيف جي درگاهه تان آهيان. بس ڪر ڪٽڙو پير چان ٺوڪي. درگاهه. وچائي ڇا ٿو چئي؟ اول نانء الله جو، هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾، ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان، پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان، رکي نينهن نڀا، پر مٺو نانء محمد جو، رڳ رڳ منجهه رچا. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آ جا نماز ۾ ڪامل، سگها ۾ ڪامل، تبليغ علي. ڀاٽ وارا! علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آهي. ڏاڏا چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. اسان جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آ. حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر. جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار آ. سيد ٿو چئي، ڪامل ڪربلا. هاري شريف وارا ڪامل، امروٽ وارا ڪامل، پير شريف وارا ڪامل، جمعيت وارا ڪامل، خدا جو قسم تبليغ وارا ڪامل. ڪامل ڇا کي چئبو آ؟ جيڪو ماڻهن کي رب سان ملائي. تبليغ وارا گشت ڪري، منٿون ڪري، چانهيون پياري، ڀئي مسجد ۾ چلي دين ڪي بات هو رهي هي. واڍائي وارا وري بسڪوٽ به انهن جا کائيندا، چانهه به انهن جي پيئندا، ڏاندلي به انهن، تم چلو هم آتي هين. حرام جو 8 ڏينهن وري مسجد ۾ لڙي. سائين توهان ڪهڙي ٿا چئو 4 مهينن جي لاء. ڪام ڪو آگي پيڇي ڪر ڪي مسجد ۾ آ جائي هو وري پڪ ڪندو اسي مسجد ۾ ها اسي اسي حرام جو 8 ڏينهن وري اچ. تبليغي وري اهڙا سادا مولوي صاحب ملا ٿا اس ني واعده ڪيا ٿا مين ناشتي ۾ ضرور آ جائون. هڪڙا اٿو ڪامل ٻيا اٿو عامل. ڀڳا بيٺا آهيو 500 ٿو ڏيائين ڪم ڪري ڏي پڪو. مولو پاڻ وٽ ٿو سٽون کائيندو توکي ڪم کپي. لوڏ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو ڪري ڇڏيو. باڊهه وارو رشتا عرش تي ٺهندا خوشيون فرش تي. سيد تنهنجي ڪامل ڪربلا آيا اڄ امير. ويهي ويرين سامهون هنيائون ٿي تير پر اها هئي تقدير علي جي اولاد. الحمدلله انتهائي لمبو چوڙو سفر ڪري جمعيت علماء اسلام جي انتهائي سينيئر ساٿي.